ناخد مع بعض الشباب حل exam 3. يقول لك the following graph represents the change of the net force acting on a body of mass 1 kilo within 10 seconds in which time interval the body has a constant speed. اوف كده عايز ال V تبقى constant، يبقى لازم ال A تبقى بزيرو. امتى ال acceleration تبقى بزيرو؟ لما تبقى ال force بزيرو. انهي section بقى من دولت عندك اللي فيه ال F بزيرو؟ السكشن A ال force بتزيد، ما ينفعش. طب سيكشن بي الفورس ثابتة مش بزيرو. طب من سيل دي الفورس بتقل. طب سيكشن دي هو ده الفورس عنده بزيرو since at سيكشن A سوري دي الاف عنده ايكوال كام؟ زيرو. طالما الفورس بزيرو يبقى فور ال A بزيرو، وطالما الاكسيشن بزيرو يبقى ال V constant، وهو ده اللي هو عايزه. ده question 1. question 2 بيقول لك if the moon completes one rotation around the earth once every 27.3 days، يعني ده ال predict time one rotation هيبقى 27.3 by 60 by 60، ده كده minute second by 24 عشان اعرف فيها كام hour، يبقى كده hour minute second، يبقى اللي قلنا 27.3 by 24 by 60 by 60 فيها رقم كبير شوية 2.35872 by 10 power 6 second. ده الـ periodic time. What is the height of the moon above the earth's surface؟ عايز يعرف الـ height. معلش قانون طويل شوية. Since في قانون معانا 4 by square r power 3 equal g capital m capital t power 2. ده اللي أنا هستخدمه. هو عايز الـ height. since ان ال r small عبارة عن ال r capital plus ال h، يعني يعتبر عن ال radius بتاع ال earth plus mean ال height، يبقى القانون هيبقى 4 by square r plus h or power 3 equal g m t square، اعوض 4 times ال by square times ال r اهي 6400 by 10 power 3 عشان تبقى ميتر بلس ال H whole power 3 equal ال G اهي 6.67 by 10 power negative 11 times ال M اهي 6 by 10 power 24 times T power 2 ال time اهو كبير شوية معلش 2.35872 by 10 power 6 whole power 2. دي أفضل لك حاجة هتالي shift solve. هات ال shift solve share calc هيطلع معانا ال height ب 3.77 by 10 power 8 متر. دي كده number 2. 3 the arrow in the opposite figure shows the direction of the force ماشي centripetal force by which the earth affects the satellite. So هل work done if satellite because مفيش work done في أي circular path at any circular path. في أي circular path أي حاجة بتتحرك there is no work. There is no work. مفيش work بيحصل في أي حاجة بقى. ليه؟ قلنا تاني مرة displacement of zero set of 90 عشان كده ما بيحصلش أي work بقى. يبقى no work is done on satellite. بيقول لك body moves in a circular path of radius r with a speed v، يعني اقدر اقول ان ال V1 VV under the effect of centripetal force F، يعني ال F1 equal F if its speed increases to root 2 V، يعني ال V2 equal root 2 V while moving in the same circular path what is the new centripetal force affecting it؟ عايز ال F كده since ان ال F عبارة عن ال M V square over ال R. انا شايف ان الماس كونستنت والار كونستنت بقت الريليشن بين الاف والفي باور 2 دايركت، يعني لو عامل ريليشن F1 اوفر الاف 2 ايكوال V1 سكوير اوفر V2 سكوير ذيرفور F1 بF F2 انا عايز ايكوال V1 بV. طب ما لما تبقى دي باور 2 تبقى دي باور 2 يعني V باور 2 اوفر دي كلها لما تبقى باور 2
كل ده هيبقى باور 2، يعني هيبقى 2 في باور 2، يعني هتبقى 2 في باور 2. شكرا، في باور 2 مع الفي باور 2 هتعمل لي كروس مالتبلاي، يعني اف 2 هتبقى ايكوال 2 اف. تمام، دي نمبر 4. 5. In the opposite figure, ball is placed at the top of an inclined surface. It can reach the ground by falling vertically from A to B. يعني ممكن الكرة دي من A ل B تقع كده. Or by rolling down in the incline from A to E, passing by point C and D. ممكن ياخدها كده rolling كده لغاية لما تصل مين؟ لل E. دي الكرة. يعني ليه احتمالين، من A ل B direct، يعني ممكن تاخدها من A ل B direct، وممكن تاخدها من A C D E. If we neglect air resistance and friction، أصلا مفيش friction، هل the kinetic energy of ball at C and B D will be equal؟ ال C وال D، ال velocity قد ال velocity وال mass قد ال mass، يبقى الإجابة صح. يبقى A already correct، عشان ال kinetic عبارة عن half mv square، since same m same v، يبقى ال kinetic energy is the same، يبقى ايه تمام. طب the kinetic energy of the ball at point P و E equal B في الآخر و E في الآخر، فعلا اللي هيوصل بيه هنا قد اللي هيوصل بيه هنا، correct. طب the mechanical energy of the ball at points B and D will be equal، أنا شايف إن الميكانيكال energy at any point constant أصلا. في point C الميكانيكال energy at A equal mechanical energy C equal mechanical energy D equal mechanical energy E equal mechanical energy B، كلهم in the same، الميكانيكا ما بتغيرش، يبقى all the previous all the previous. دي 5. 6. Car of mass 1000 kilogram start its motion from rest with a uniform acceleration. حلو. So its momentum after 2 seconds was 4 by 10 power 3 kilogram meter per second. Thus after 4 seconds from starting with the motion calculate its momentum. دي هنحلها بطريقة حلوة جدا. أنت في خلال ثانيتين كانت المومنتم بتاعتك 4 باي 10 باور 3. هو عايز بيعرف بقى في خلال 4 ثواني عايز يعرف المومنتم بقد إيه. يبقى 04 المومنتم الجديدة اللي أنت محتاجها هتساوي 4 تايمز 4 باي 10 باور 3 أوفر 2. A2 مع الفور هتروح، يبقى فيها 8 باي 10 باور 3 كيلوغرام متر بير سكند. ادي نمبر 6. 7. The following represents following represents four bodies in uniform circular motion. Which one of these bodies is affected by large centripetal force؟ شباب هنضطر نحسب كل centripetal force بتاعت كل واحد، بس اللي عنده اعلى V واقل R هو ده هيبقى اعلى واحد. انا شايف لتر دي لحد ما، بس تعالى احسبها لك. عشان الاف عباره، لو جبت السنتريبتال بتاعت الايه هتبقى ام في سكوير اوفر الار بس. طب السنتريبتال فورس بتاعت البي ايكوال ام هي واحده تايمز 2 في باور 2، 2 في باور 2 اوفر 2 ار، يعني فيها دي ايكوال 4 ام في سكوير اوفر 2 ار، يعني دي ايكوال 2 ام في سكوير اوفر الار. طب لو جبت سنتريبتال فورس سي هتبقى الام، ادي الام تايمز هاف في اول باور 2 اوفر هاف الار، ادي الام تايمز كوارتر في باور 2 اوفر هاف الار، 2 مع دي فيها هاف، يعني هتبقى ام في سكوير اوفر 2 ار. السنتريبتال فورس دي ايكوال ام باي 3V all power 2 over third R، يعني دي كده عبارة عن كل ده باور 2 هيبقى 9MV square over 1 over 3 يعني by 3 over ال R، يعني ده هيدينا كله 27MV square over ال R. يبقى أنا شايف معاك بالترتيب كده، تعال ناخدهم هنا على جنب، ال FA equal 1 لو هناخد ده common factor، طب ال FB
equal to لو هناخد دولت common factor. طب ال FC equal half لو هناخد ده common factor. طب ال FD في الآخر هتبقى كام؟ خد ده common factor هدينا 27. مين أعلى واحد فيهم؟ أكيد 27، وده الأعلى V وأقل R. نمبر 8، the distance between two bodies is R، يعني ال R1 equal R. If the mass of one of the doubled، يعني ال M1 لو قلنا M، ال M2 هتبقى 2M، نعملها double. What is the change in the distance between them؟ عايز مين؟ ال change، وكلمة change يعني difference. change معناه difference، عايز ال difference، يعني عايز دلتا R اللي هي equal R2 minus R1. ركز في دي كلمة change، يعني عايز ال difference اللي بيحصل between them that makes the attraction force between them decrease to half، يعني عايز يقول لك ان ال F2 equal half ال F. تعال نشوف القانون، مش ال F عبارة عن G M1 M2 over R بار 2؟ هي واحدة منهم بس اللي اتغير، يبقى الفورس قالت للهاب واحدة منهم زادت للدبل، والار هو عايز يعرف التشنج بتاعها يبقى ايه. طب ما تيجي نجيب الار الجديدة، سنس ان الاف دايركتلي مع الام وانفرس مع الار باور 2، يبقى هو لوز الفور F1 اوفر F2 ايكوال M1 اوفر M2 تايمز R2 سكوير اوفر الار 1 سكوير. الاف 1 بF، الاف 2 بهاف F equal M1 بM، ال M2 ب2M times ال R2 square، هسجلها R2 square over ال R1 بR، تنزل R بR2. أنا شايف ال F مع ال F راحت، ال M مع ال M راحت، هتبقى لنا 1 over half يعني 2 over 1 equal 1 over 2 times R2 square over R بR2. هو ده لو عملنا cross multiply، يعني ال R2 square equal 4 R square. لو هناخد الروت وهناخد الروت يبقى زي 4، ال R2 هتبقى 2R. هو مش عايز ال R2، هو عايز ال change، يبقى زي 4 دلتا R اللي انت محتاجها اللي هي R2 minus ال R1، يعني عبارة عن 2R minus ال R، يعني equal R1. ده ال change اللي هو عايزه. 9، the object graph represents the change of both kinetic energy and the potential energy of the body during its fall towards the ground. So what is the mechanical energy of the body؟ من الرسم والله أعلى نقطة دي بتمثل الميكانيكال، since إن الميكانيكال أصلا عبارة عن البوتنشال بلس الكاينتيك، أعلى واحدة فيهم هي دي بتمثل مين؟ الميكانيكال، ده السمشن بتاعهم. يبقى therefore الميكانيكال إنرجي إيكوال 0.7 جول. 10، the centripetal force act on a car while taking horizontal circular path بس initiated friction force only. طالما مش inclined، طالما انت في circular، اي عربية بتلف في circular يبقى بتتنقل نتيجة مين؟ ال frictional force only بس. 11، two bodies x and y their masses m 3m respectively. تمام، يبقى اقول لك ان ال mx equal m وال my equal 3m. Which of the following graphs represent the relation between the acceleration of the two bodies and the net force acting on each of them؟ شباب مبدئيا هو بين ال A وبين ال F، ال slope اصلا بيساوي ايه؟ بيساوي 1 over ال m، يعني افهم كده ان ال slope inverse مع الماس. تمام، يعني اللي عنده اعلى سلوب هيبقى عنده مين؟ اقل ماس. طب هنا بقى الام اكس هي الاقل، فانا لازم يبقى عندها اعلى سلوب، يبقى سنس ان الماس اوف اكس از سمولر therefore سلوب اوف اكس از جريتر. طب since mass of y is greater، هنا في الجراف ده الـ slope inverse مع الماس، therefore slope of
why is smaller. مين بقى اللي عنده اقل سلوب؟ اولا سي ما ينفعش ودي دي ما تنفعش. انا شايف ليتر ايه فعلا الاكس عنده اعلى سلوب عشان عنده اقل ماس، والواي عندها اقل سلوب عشان عندها اعلى ماس، عشان هنا علاقه السلوب بالماس علاقه انفرس. 12 بيقول لك a boy held a string with a stone tied to its end and whirled its horizontal plane in a direction as shown in the arrow in the opposite figure. If the boy let the string slip away suddenly when the stone is at point X. انت سبته عند X، ما هو طبيعي هيمشي كده. ليه يا مستر؟ عشان هو السيركل الباس بتاعه اصلا كده، فهيتحرك تانجنت للباس بتاعه. Which of the following figure present the direction of motion of the stone؟ اكيد مش هروح ناحيه السنتر، هو اكيد مش هيتحرك اواي، وهو هيتحرك فعلا سي في الدايركشن بتاع السيركل باث بتاعه، تانجنت تانجنت للسيركل باث بتاعه. يبقى الاجابه ليتر سي. When a ball is thrown upward, what happened to its ball's momentum؟ ما هو المومنتم ايكوال ام في، الكوره هدف لفوق ال v decrease، يبقى therefore المومنتم also decreases. لازم المومنتم دي كويس عشان الفي مالها بتقل. ساتلايت اوربت بلانيت ات اوربت راديوس الار ب 10 باور 6 متر. If the acceleration due to gravity at the orbit is الفي بتاعت الاوربيتر ده 4 متر بير سكند سكوير. What is the orbital speed؟ في قانون سهل جدا ان الفي ايكوال سكوير روت جي تايمز الار، يبقى سكوير روت جي ب 4 تايمز 10 باور 6 هيدينا 2 باي 10 باور 3 متر بير سكند. ده قانون الاوربيتال فيلوسيتي لاي ساتلايت. 15 The opposite figure represents two planets X and Y that orbit star M. If the mass of X is 24, 10 power 24 يبقى ده الماس بتاعته 10 باور 24. ماشي. قال لك and the attraction force by which the star acts on each of the planets are equal. Calculate the mass of planet Y. حلو. يعني اقدر اقول ان الاف اللي بيتأثر بيها الاكس قد الاف اللي بيتأثر بيها الواي. يعني اقدر اقول جي الام كابيتال في الماس بتاعت الستار اكس اوفر ار باور 2 ايكوال جي في الام بتاعت الستار في الماس بتاعت الواي اوفر ار باور 2. تعال نعوض، شيل الجي والجي، شيل الام والام، هات لي الام اكس. قال لك ب 10 باور 4 اوفر سوري 10 باور 24، 10 باور 24 اوفر الار بتاعت الاكس بار باور 2 ايكوال ام واي انا محتاجها اوفر الار بين الستار للواي ب 2 ار، فهتبقى 2 ار اول باور 2. يعني دي هتبقى 10 باور 24 اوفر ار باور 2 ايكوال ام واي اوفر 4 ار باور 2. وادي الار باور 2 مع الار باور 2 يبقى دير 4 الام واي ايكوال 4 باي 10 باور 24 كيلو جرام. دي نمبر 15. 16 two identical balls were projected from top of building. مش ادي بالك في كورتين، في كورتين، في كورة انت حذفتها لتحت ب V وحذفتها فوق ب V اهو. One of them was projected vertically upward and the other was projected vertically downward. واحدة upward والتانية downward with the same initial velocity. هدف بتاعت ال V وطلع فوق مين؟ ب V. Compare between the kinetic energy at the Anson colliding with the ground. انت هتوصل الأرض هنا ب VF. طب ما دي هتطلع فوق وهي نازلة، وهي نازلة، ركز في كلمة وهي نازلة، هتوصل في نفس الليفل ده ب V. فلما تيجي توصل تحت في الأرض هتوصل الأرض بنفس ال VF. يبقى since two balls اللي هو بيتكلم عليهم reach اهو the surface هيوصلوا الارض مع بعض with the same final velocity، هيوصلوا الارض بنفس السرعة، يبقى therefore هنقول هنا هما الاثنين هيوصلوا بنفس، يبقى ال VF1
قد ال في اف 2 هيوصل للارض بنفس السرعه. يبقى زي 4 الكاينيتيك انرجي 1 ايكوال كاينيتيك انرجي 2 عشان الماس كونستنت، من قانون ان الكاينيتيك انرجي ايكوال هاف ام في سكوير. طالما الماس كونستنت والفي كده كده كونستنت، يبقى الكاينيتيك مالهم كونستنت. ده كده اجابه نمبر 16. يبقى ده يا شباب اجابه الاكزام بتاع نمبر 3.